چلو جی۔ اے شاباش ہے۔ او تیری خیر۔ اے اپنیاں پسلیاں بھنی تے ہی جان چھوڑسی۔ You tired? All right. کوئی گل نہیں، آنا جی تھکی گیا ہونا ہے۔ بدیر میں کی کیمرے آتے کی تے چھالاں ماریاں، لیکن بس ہوئی گئی ہے۔ بڑا ہی پیارا ویدر ہے جی اج نا، یقیناً تساں کی پسند آئی سی۔ اے بچیاں واسطے جی، ٹوائز وغیرہ۔ تساں کی دسنا آ، اے ایریا جڑا پلے ایریا ہے بچیاں نا۔ اے چیک کرو۔ تساں بچے آنی سکنے ہو جی، انٹرٹین کرنے واسطے۔ اے ٹائم انہاں نا اوور ہوئی گیا جی، جڑا پہلا گروپ سی، اے سارے ہن باہر نکلسن، تے اے جڑے نا، اے نواں گروپ جاسی۔ اے جائی رہے جی بچے، کوشش کرنے ہیں جی نال جلنے نہیں اندر۔ اے تے بچیاں واسطے بنایا گیا، لیکن ایک بڑا بندہ نال جائی سکنا جناب۔ اتھے انہاں کی سیفٹی واسطے سمجھانے پے، لائن وچ لگے ہن، سارے سننے پے۔ بچیاں نے نال بچہ بنیا ہویا، لیکن پسینہ نکلی جانا، کیاں کہ تساں کی جڑا نا، ایک تاں اتھے گرمی تھوڑی زیادہ ہوئی ہے، تے دوا تساں نی باڈی وارم اپ ہوئی جانی ہے، جسلے تساں تھوڑا جمپ وغیرہ لانے ہو۔ بہرحال مزہ آیا جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں عادل اقبال اور تساں تکنے پے ہو لالا جی ولاگز، ماڑا یوٹیوب چینل اینڈ فیس بک پیج۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج میں موجود ہاں جناب عالی، پیٹر برا نے مقام پر، بلو ڈائمنڈ۔ اتھا ایک ریٹیل پارک ہے یا سپر مارکیٹ ہے یا کافی کچھ ہے اتھا اندر۔ پہلی دفعہ میں بھی آیا، سو میں صحیح نہیں پتا، لیکن تساں کی بھی نال دسنے آں۔ انشاءاللہ یہ ویڈیو تکنے تساں مزہ آئی سی، تے ویڈیو پوری تکنی ہے۔ اگر تساں ماڑے چینل پر نویں ہو تو سبسکرائب لازمی کری چھوڑو اینڈ فیس بک پیج کی فالو کری چھوڑو۔ ٹھیک ہے جی، تے جلنے آں تساں اندر بلو ڈائمنڈ نے اندر۔ جی جناب عالی مقام، اے سامنے گڈی پارک کیتی ہے جی، پارکنگ انہاں نے کافی کھلی ڈلی۔ تے اے تکی سکنے ہو بلو ڈائمنڈ، اور بے شمار شاپس ہن، مگر اساں اس پاسوں سٹارٹ کرنے ہیں جی۔ بڑا ہی پیارا ویدر ہے جی اج نا، یقیناً تساں کی پسند آئی سی۔ میں تاں محسوس کرنا پیا، لیکن تساں تکی تاں پچھانی کنسو کدھر گئی ہے۔ اے تکو نا، زبردست ویدر ہے جناب عالی۔ خیر، تساں جلنے ہیں جی اگے۔ اتھے بے شمار شاپس ہن جی، اور بچیاں نے انٹرٹینمنٹ واسطے بھی بہت کچھ ہے۔ کوشش کرنا میں تساں کی ایکسپلور کرنے نی اور تساں تک پہنچانے نی۔ پیٹر برا نے وچ موجود ہیں جناب۔ اے تکو نا، اتھوں شروع ہونیاں ہن شاپس۔ اے اگے بے شمار ہن۔ کافی عوام اج باہر نکلی ہوئی ہے جی، چونکہ موسم بڑا زبردست ہے۔ اے بچیاں واسطے جی، ٹوائز وغیرہ۔ بہرحال میں تساں کی کوشش کرنا ادھر اندر جلنے نی۔ باقی جی اتھے اندر جلنے نی کوشش کرنے آں، دسنے آں تساں کی۔ جی جناب، اندر پہنچی آئے ہیں جی، اور بچیاں نا پلے ایریا وے، تکی سکنے ہو۔ اتھے تساں بچے آنی سکنے ہو جی، انٹرٹین کرنے واسطے۔ اوپر جلنے ہیں جی، اوپروں دسنے ہیں تساں۔ جی جناب عالی مقام، تکی سکنے ہو۔ بہرحال، میں تساں کی دسنا آیا، اے ایریا جڑا پلے ایریا ہے بچیاں نا، اے چیک کرو۔ اچھا جی، اے دسنے تساں ویٹ کرو اتھے، کیونکہ ساڑے نال بھی بچے ن۔ تے اگلا جڑا سیشن جاسی نا، اگلا گروپ ہے جڑا پلے گروپ، اس نے وچ پیسن۔ تے اتھے اوپر اساں ویٹ کری سکنے آں، جلے اے مڑی تے باہر اچھسن۔ تے ہن جلنے آں تساں باہر جی۔ جی جناب، تے باقی تکی سکنے ہو جی، اساں اپنے نکیاں کی بھیجن لگے آں۔ تے اے نا انہاں نے بازواں کی بدھا ہوا ہے۔ اے باقی نے باہر اچھنے پے، تے ہن جاسن ساڑے بچے جی۔ باقی جی، اے تکی سکنے ہو، نیکسٹ گروپ ہے جڑا، اے تیار ہے۔ اے جاسن۔ اے بھیجن لگے آں جی اساں دو بچیاں کی۔ تے چلو، اے چل مارسن تے اساں تکساں انشاءاللہ۔ باقی جی، اے دسنے پے جناب، اتھے انہاں کی سیفٹی واسطے سمجھانے پے، تے لائن وچ لگے ہن، سارے سننے پے کہ کس طرح جڑا نا انہاں نچنا کدنا ہے۔ Slide exit is clear before you start your slide. Only two people allowed on the platform at any one time. Safety equipment including اے ٹائم انہاں نا اوور ہوئی گیا جی، جڑا پہلا گروپ سی، اے سارے ہن باہر نکلسن، تے اے جڑے نا، اے نواں گروپ جاسی۔ اے جائی رہے جی بچے، کوشش کرنے آں جی نال جلنے نی اندر۔ اے تے بچیاں واسطے بنایا گیا، لیکن ایک بڑا بندہ نال جائی سکنا، ایڈلٹ۔ تے باقی اے پیرنٹس نے بہنے واسطے، کھانے پینے واسطے، اے سامنے تکی سکنے ہو، جگہ بنائی ہوئی ہے نا۔ کافی بڑی سپیس ہے جی۔ اے سلائیڈز وغیرہ بھی لگیاں ون۔ ہاں جی جناب، میکی تساں دسنا ہے کہ تساں اپنے بچپن وچ اس طرح پلے کرنے رہے ہو یا ٹنڈیاں پانیاں کھیلنے رہے ہو؟ ٹھیک ہے، اے جڑے جڑے ویڈیو تکنے ہو، لازمی دسے میکی کہ تساں نا بچپنا کس طرح گزریا ہوا ہے۔ ٹھیک ہے، اے اج کل نے بچیاں واسطے تکی کنو سہولتاں، تے ساڑے دور وچ کیا ہونا سی؟ جی جناب، میں ٹرائی کرنا جی، خود ہن جانے نا تھلے، تکنے آں کیا بننا ہے ویسے۔ ویسے بچیاں نا بچہ بنی جانا چاہیے جی، کیا خیال ہے؟ چلو جی۔ اے شاباش ہے۔ او تیری خیر۔ اے اپنیاں پسلیاں بھنی تے ہی جان چھوڑسے۔ You tired? All right. کوئی گل نہیں، آنا جی تھکی گیا ہونا ہے۔ بدیر مکی کیمرے آ تکی تے چھالاں ماریاں، لیکن بس ہوئی گئی ہے۔ جی جناب، تساں تکیا جی، تھوڑی جمپنگ کیتی ہے خود بھی، بچیاں نے نال بچہ بنیا ہے، لیکن پسینہ نکلی جانا، کیاں کہ تساں کی جڑا نا، ایک تاں اتھا ہے گرمی تھوڑی زیادہ ہوئی ہے، تو دوا تساں نی باڈی وارم اپ ہوئی جانی ہے، جلے تساں تھوڑا جمپ وغیرہ لانے ہو۔ بہرحال مزہ آیا جی۔ اور ساڑا بچپنا تو نہیں اس طرح گزریا، لیکن زبردست سی۔ اچھا جی، ہن باہر جلنے ہیں تساں اور باہر نے مناظر دسنے ہیں۔ بلو ڈائمنڈ نے اندر جلنے ہیں، تکنے ہیں اتھے کیا ہے۔ اتھا بچے کھیلنے پے جب تک۔ جی جناب، اساں بلو ڈائمنڈ نے اندر جلے ہیں جی۔